ئوخشاش سىياسىتىنى يولغا قويۇپ، ئۇيغۇرلارغا قارىتا خەلقئارا جەمئىيەتكە تەھدىت سالدى. بۇ قېتىم شۇڭا ئامېرىكا كونگرېسسى ماركو روبىيو، ئانىڭدىن كېيىن ماكگوۋېرن ئىككىيلەننىڭ ئېلان قىلغان باياناتىدا، ئىككى نەپەر دۆلەت ئەربابىنىڭ ئېلان قىلغان باياناتىدا نېمە دېيىلدى؟ بۇ بەلكى ئىنسانىيەتكە قارشى تۇرۇش جىنايىتى سادىر قىلغانلىقتۇر، دېدى. شۇ چەككە يېتىپ كەلدى. ئامېرىكا دۆلەت مەجلىسى شۇ قارارنى چىقاردى. سىز شۇ ئىشنى قىلدىڭىز، جۇڭگولۇق ئەپەندى. ئەمدىلىكتە شىنجاڭنىڭ ۋەزىيىتى ئۆزگىرىۋاتقانلىقى ئۈچۈن، پىرېزىدېنت ئەردوغاننىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى سەۋەب نەتىجىلىك مۇناسىۋەتكە ئىگە دېدى. سىز ئەگەر ئۇيغۇرلارغا كىشىلىك ھوقۇق ساھەسىدە ۋە ئۇيغۇرنىڭ ھوقۇقى ساھەسىدە شۇنداق مۇئامىلە قىلسىڭىز، دېمەك، بۇ ۋەزىيەتنى ئۆزگەرتىۋاتقان سىزلا ئەمەس، مەسىلە پەيدا قىلىۋاتقان سىز، مەسىلىنى ھەل قىلىش ئۈچۈن دىققەت قىلىۋاتقان خەلقئارا جەمئىيەت. مۇشۇنداق ئەھۋالدا بۇ ئۆزگىرىشكە باشلىدى دەيلى. ئەمدىلىكتە پىرېزىدېنت ئەردوغان بېيجىڭگە كېلىشتىن بۇرۇنقى خەلقئارا ۋەزىيەتنىڭ رايون خاراكتېرلىك جەريانىغا بىر قاراپ باقايلى، ھۆرمەتلىك ۋەتەنداش. 6-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو تۇيۇقسىزلا ئافغانىستاننى زىيارەت قىلدى. 6-ئاينىڭ 29-كۈنى ئامېرىكىنىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى بىلەن تالىباننىڭ سۆھبەت ۋەكىللەر ئۆمىكى قاتارنىڭ دوھا شەھىرىدە سۆھبەت باشلىدى. شۇ ئارىلىقتا جۇڭگو تالىباننىڭ باشلىقلىرىنى بېيجىڭنى زىيارەت قىلىشقا تەكلىپ قىلدى. بۇنىڭ ئۆزى نېمە؟ جۇڭگولۇق سىزنىڭ نەزىرىڭىزدە ۋە سىز قىلىشقا تېگىشلىك بىر مەجبۇرىيەت سۈپىتىدە ھازىر شىنجاڭ دېگەن بۇ رايوننىڭ، يەنى ئۇيغۇرىستاننىڭ، مۇستەملىكە ئۇيغۇرىستاننىڭ ئەتراپىدىكى مۇھىتنى ياخشىلاشقا، مۇھىتنى تىنچىتىشقا، تىنچ ۋە ئاسايىش مۇھىت يارىتىشقا، چۈنكى جۇڭگو ھۆكۈمىتى يېقىندا دېگۈدەك شىنجاڭ مەسىلىسى دېگەن مەسىلىسى بويىچە، مەسىلە بويىچە، ئۇيغۇرىستان مەسىلىسى بويىچە بۇ رايوندا سىياسەت خاراكتېرلىك ئۆزگىرىش ئېلىشقا، ئۆزگىرىش ئېلىپ بېرىشقا مەجبۇر. مۇشۇنداق ۋاقىتتا ئەتراپتا تىنچ ۋە ئاسايىش مۇھىت كېرەك. بۇ ۋەزىيەتنى سىز ياراتتىڭىز، يارىتىشقا مەجبۇر بولدىڭىز. ھەم بۇ ۋەزىيەتنى ئامېرىكا قوشما شتاتلىرى ياراتتى. تالىبان بىلەن سۆھبەتلىشىپ ئىككى شەرتنى قويدى. بىرى، بۇ ئۆلكە، ئافغانىستاندا چەت ئەل كۈچلىرى، يەنى قوراللىق كۈچلىرى بولماسلىقى كېرەك. ئىككىنچىسى، ئۇرۇشنى توختىتىش ئۈچۈن تىنچلىق، يەنى تالىبانلار ئافغان ھۆكۈمىتى بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشى كېرەك. دېمەك، مۇشۇنىڭ ئۆزىمۇ مۇھىت. سىزگە ئېيتقاندا، 22 يىلدىن بېرى جۇڭگولۇق ئەپەندى بۇ رايوندا ئامېرىكا ئارمىيەسىنىڭ، بولۇپمۇ غەربتىكى قۇدرەتلىك ماشىنا ناتونىڭ پەيدا بولۇشى 22 يىل سىزنى لاغ-لاغ، لاغ-لاغ تىترەتكەن بىر ۋەقە. سىزنى 22 يىل چۆچۈتكەن بىر ۋەقە. سىز مۇشۇ 22 يىل ئىچىدە ھازىرغىچە ئۇيغۇرلارنى باستۇرۇپ كەلدىڭىز. بۇ ئافغانىستان ئۇرۇشى، ئافغانىستان ۋەقەلىرى، ناتونىڭ ۋە غەرب ئارمىيىسىنىڭ ئافغانىستانغا كىرىپ كېلىشى سىزنىڭ شىنجاڭ رايونىدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ۋەزىيەتنى جىددىيلەشتۈرۈشىڭىزنىڭ ئەڭ ئاساسلىق سەۋەبى. بۈگۈن توساتتىنلا ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرى ئافغانىستاندا ئەسكەر چېكىندۈرىدىغان بولدى. سىز خوش بولدىڭىزمۇ، جۇڭگولۇق ئەپەندى؟ خوش بولۇڭ. بەلكى دەل مۇشۇ پەيتتە ئەندى سىزنىڭ شىللىڭىزدىكى يۈك، ئۇيغۇرىستان مەسىلىسىدىن ئىبارەت بۇ يۈك چۈشۈرۈلۈشى كېرەك. ئۇيغۇر ئۆزىنىڭ ھوقۇقىغا ئىگە بولۇشى كېرەك. ئۇيغۇر 1944-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى قۇرغان دۆلىتىنى ئەسلىگە كەلتۈرۈش كېرەك. سىز پۈتۈن ۋەزىيەتنى سېلىشتۇرۇپ كۆرسىڭىز، مۇشۇنداق بولىدۇ. مۇشۇنداق ئارقا كۆرۈنۈش، مۇشۇنداق ۋەزىيەتتە ھازىر تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ پىرېزىدېنتى ئەردوغان بېيجىڭنى زىيارەت قىلدى. يەنە بۇ يەردە بىر گەپ نېمە؟ مۇشۇ لېكسىيەدە سۆزلەنگەن، دىققەت قىلىڭ ۋەتەنداش. 6-ئاينىڭ 28-كۈنى شىنخۇاشى زور قەدەم بىلەن ئۇزۇن مۇددەت باشقۇرۇش. ئىككىنچى قېتىملىق مەركىزىي كومىتېت شىنجاڭ خىزمەت يىغىنى چاقىرىلغانلىقىنىڭ 5 يىللىقى توغرىسىدا ئومۇمىي بايان ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلدى. 6-ئاينىڭ 26-كۈنى رەئىس شى جىنپىڭ قوزغىلىپ ياپونىيەگە ئۇچقان ۋاقىت، 6-ئاينىڭ 28-كۈنى ئوساكادا 20 دۆلەت خەلقئارا يىغىنى ئېچىلىدىغان، باشلىنىدىغان ۋاقىت. سىز 6-ئاينىڭ 20-كۈنى شىنخۇاشې نېمىشقا بۇنداق خەۋەر ئېلان قىلىدىغان بولۇپ قالدىڭىز؟ شىنخۇاشې 6-ئاينىڭ 20-كۈنى نېمىشقا شىنجاڭ خىزمەت يىغىنى توغرىسىدا خەلقئارا جەمئىيەتكە دوكلات بېرىدىغان ياكى قىسقىسى، ئوچۇق ئېيتقاندا، ئوساكا يىغىنىغا دوكلات بېرىشكە مەجبۇر بولۇپ قالدىڭىز؟ جۇڭگولۇق ئەپەندى، دۇۋى ئەپەندى، سىز يازدىڭىز بۇ خەۋەرنى، شىنخۇاشې يازدى دېدىڭىز. مەن ئۇ خەۋىرىڭىزنى كۆرمىدىم، شىنخۇاشې نېمە دېدى؟ سىزنىڭ مىسالىما يازغان خەۋىرىڭىزنى ئاڭلىدىم بۇنى. نېمىشقا؟ نېمىشقا مەجبۇر بولۇپ قالدىڭىز، جۇڭگولۇق ئەپەندى؟ مۇشۇنى جاۋاب بېرىڭە. شىنخۇاشې نېمىشقا مەجبۇر بولۇپ قالدى؟ ئوساكا يىغىنى باشلىنىشتىن ئىككى كۈن بۇرۇن شىنخۇاشې نېمىشقا بۇنداق خەۋەر، يەنى شىنجاڭ خىزمەت يىغىنىدىن دوكلات دېگەن نەرسىنى ئېلان قىلىدىغان بولۇپ قالدى؟ بۇنىڭدا سىزنىڭ يەتمەكچى بولغان ئىچكى مەقسىتىڭىز نېمە؟ خەلقئارا جەمئىيەتكە نېمىنى دوكلات قىلىۋاتىسىز، شىنخۇاشې؟ لېكىن ئوساكا يىغىنى ئېچىلدى. سىزنىڭ بۇ خەۋەرلىرىڭىز يا دېمەكچى بولغانلىرىڭىزغا دىققەت قىلدىمۇ، دىققەت قىلمىدىمۇ، ئۇنىڭ ئىككىنچى تەرىپىنى بىلمەيمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ۋەتەنداش، ۋەتەنداش، ئوساكا يىغىنى. ئەمدى يەنە مانىڭغا دىققەت قىلىسىز. پىرېزىدېنت ئەردوغان مۇخبىرلارنى كۈتۈۋېلىش يىغىنىدا شىنجاڭدا قۇرۇلغان جازا لاگېرى توغرىسىدا ئىپادە بىلدۈردى. ئىككى تەرەپ، تۈركىيە ۋە جۇڭگو ئىككى تەرەپ، ئىككى دۆلەت ئىنتايىن سەزگۈر بولدى. ماۋزۇلۇق خەۋەر. دېمەك، سۆھبەت جەريانىدا باش دېدۇق، شىنجاڭ مەسىلىسىنى ئوتتۇرىغا قويدى دېدۇق. سۆھبەت جەريانىدا ئىككى تەرەپ ئىنتايىن سەزگۈر بولدى. سىز بۇنى يەنە باشقا سۈپەت سۆزلەر بىلەن چۈشىنىۋېلىڭ. چۈشەندۈرۈپ باقايلى. ئىككى تەرەپ شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا جىددىي سۆزلەشتى. ئىككى تەرەپنىڭ پوزىتسىيىسىدە جىددىيلىشىش كۆرۈلدى. ئىككى تەرەپ تالاش-تارتىش قىلدى. ئىككى تەرەپ شىنجاڭ مەسىلىسى توغرىسىدا ئۆزىنىڭ مەيدانىنى تەلتۆكۈس ئاشكارىلىدى. شۇڭا شىنجاڭ مەسىلىسى ياكى ئۇيغۇرىستان مەسىلىسى تۈركىيە ھۆكۈمىتى بىلەن پىرېزىدېنت ئەردوغان بىلەن جۇڭگو ھۆكۈمىتى رەئىس شى جىنپىڭ ئوتتۇرىسىدا سەزگۈر مەسىلە بولۇپ قالدى. بۇنىڭ جەريانى شۇنداق بولىدۇ، جۇڭگولۇق ئەپەندى. سىز بۇنى يوشۇرۇۋاتىسىز، نىقابلاۋاتىسىز. مەن دېدىمغۇ، تەستىقنى ئىنكار، ئىنكارنى تەستىق قىلىش. مەسىلەن، نېمە دەيمىز؟ شىنجاڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى، پىرېزىدېنت ئەردوغان ئوتتۇرىغا قويۇلدى دېگەن سۆزنىڭ ئۆزىمۇ بىر تەستىق. سىز ئۇنى قانداق ئىنكار قىلىۋاتىسىز؟ تۈركىيەنىڭ ئىچكى ۋەزىيىتى ۋە تاشقى ۋەزىيىتى مەجبۇرلىغانلىقى ئۈچۈن ئەردوغان، پىرېزىدېنت ئەردوغان جۇڭگونى زىيارەت قىلدى دەپ ئىنكار قىلىۋاتىسىز. شىنجاڭ مەسىلىسى بويىچە جۇڭگونى زىيارەت قىلدى دېگەن سۆزنى ئېغىزدىن چىقىرالمايۋاتىسىز. شۇڭا مەن بۇنى نېمە دېدىم خۇلاسىلاپ؟ تەستىقنى ئىنكار، ئىنكارنى تەستىق قىلىش. سىز شۇنداق دەۋاتىسىز. ھازىر ئەمدى نېمە دەۋاتىدۇ؟ ئەردوغان، پىرېزىدېنت ئەردوغان ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا سۆھبەتلىشىۋاتقان پەيتتە شىنجاڭ مەسىلىسى دېگەن بۇ مەسىلە ھازىر ئىككى دۆلەت ئۈچۈن ئېيتقاندا ئىنتايىن سەزگۈر مەسىلە بولۇپ قالدى دېدى. تۈركىيەنىڭ ئەركىنلىك گېزىتى مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ئەردوغان بېيجىڭدىن ئايرىلىپ، تۈركىيەگە قايتىپ كېلىشتىن بۇرۇن مۇخبىرلارغا مۇنداق بايان قىلدى. بۇ مەسىلىنىڭ ھەر ئىككى تەرەپكە سەزگۈر مەسىلە ئىكەنلىكىنى ئويلىغىنىمىزدا، بۇ مەسىلىنى ھەل قىلىشقا چارە ئىزدەپ تېپىشىمىز كېرەك. بۇ خۇلاسە. خەلقئارا ۋەزىيەت بىلەن جۇڭگو ۋەزىيىتى تىركىشىپ تۇرۇۋاتقان مۇشۇنداق پەيتتە، خەلقئارا جەمئىيەت بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تۇرۇۋاتقان ئۇيغۇرىستان مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى مۇشۇنداق بىر پەيتتە، پىرېزىدېنت ئەردوغان نېمە دېدى؟ بۇ مەسىلىنىڭ، يەنى ئۆزى ئوتتۇرىغا قويغان شىنجاڭ مەسىلىسىنىڭ ياكى مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسىنىڭ ھەر ئىككى تەرەپكە سەزگۈر مەسىلە ئىكەنلىكىنى ئويلىغىنىمىزدا، سەن، مەسىلەن، جۇڭگو بۇ يەردە مەنپەئەتىڭ بار دەپ ئويلايسەن. چۈنكى بۇ رايوننى سەن مۇستەملىكە قىلىپ تۇردۇڭ. شۇڭا بۇ يەردە كۆچمەنلەر مەسىلىسى بار. ھەربىي قىسىملار مەسىلىسى بار، يۆتكەپ كېتىدىغان. ساقچى قوشۇنلار مەسىلىسى بار، تارقىتىۋېتىدىغان. ئالدىمىزدا سايلام بار، بۇ يەردە دېموكراتىك سايلام ئېلىپ بارىدىغان. ئالدىمىزدا يەنە نۇرغۇن ئىشلار بار، ئۇيغۇرلارنى، مەسىلەن، يەرلىك ئۇيغۇرلارنى قوراللاندۇرۇپ، ساقچى قىلىپ تىنچلىق ساقلايدىغان، سايلام تەرتىپىنى ساقلايدىغان مۇشۇنداق نۇرغۇن مەسىلىلەر بار. شۇڭا بۇ ھەم خەلقئارا جەمئىيەت ئالدىدا بىر مۇھىم سەزگۈر مەسىلە، مېنىڭ ئۈچۈن ھەم سەزگۈر مەسىلە، سېنىڭ ئۈچۈن ھەم سەزگۈر مەسىلە. ئۇيغۇر مەسىلىسى، ئۇيغۇر مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى، شىنجاڭ. بۇ ئابستراكت بولۇپ قالىدۇ. بۇنىڭ كونكرېت تەرەپلىرى ئىنتايىن كۆپ، ھۆرمەتلىك ۋەتەنداش. مەسىلەن، خەلقئارا جەمئىيەت نازارەت قىلغان ئەھۋال ئاستىدا سىز شىنجاڭدا سايلامنى، دېموكراتىك سايلامنى قويۇپ، ئۇيغۇرنىڭ ئۆزىنىڭ ئالدىغا تاشلاپ نېمىنى تاللايسەن؟ سىياسىي تاللاش ئىختىيارىڭ نېمە؟ سىياسىي تاللاش ھوقۇقۇڭ نېمە؟ خەلقئارا قانۇن نىزام نامىدا سېنىڭ سىياسىي تاللاش ھوقۇقۇڭ مانداق كاپالەتكە ئىگە دەيدىغان ئەھۋال ئاستىدا، شۇنداق ئەھۋال ئاستىدا ئۇيغۇر خەلقى سىياسىي تاللاشقا ئۆتىدىغان شۇنداق بىر پەيتتە، بۇ سىزنىڭ 1 مىليوندىن ئارتۇق ھەربىي كۈچىڭىز ئاستىدا ئېلىپ بېرىلىدىغان سايلاممۇ بۇ؟ سىزنىڭ قوراللىق ساقچىلىرىڭىز، ساقچىلىرىڭىز، ھازىر جاي-جايلاردا يۆتكەپ كەلگەن قارا كىيىملىك جاللاتلىرىڭىز شىنجاڭدا، مۇستەملىكە ئۇيغۇرىستاندا تۇرۇۋاتقان ئەھۋال ئاستىدا سايلام ئېلىپ بارىدىغان ئىش بارمۇ، جۇڭگولۇق ئەپەندى؟ بۇ مۇرەككەپلىكنى قانداق ئېلىپ بارىسىز، قانداق تۈگىتىسىز؟ بۇ يەردە ھازىر پىرېزىدېنت ئەردوغان نېمە دەۋاتىدۇ؟ ما گەپلەر مېنىڭ گېپىم جۇمۇ، تەھلىل قىلىۋاتىمەن يەنە. پىرېزىدېنت شۇنداق دەپتۇ دەپ يۈرمەڭلار، بۇ خاتا بولىدۇ جۇمۇ ۋەتەنداشلار. مەن سىلەرگە تەھلىل قىلىپ بولدۇم. شۇڭا مۇشۇنداق ئەھۋال ئاستىدا، مۇشۇنداق ئارقا كۆرۈنۈشلەرنى بىز تەھلىل قىلغاندەك نەزەرگە ئالغاندا، بۇ يەردە پىرېزىدېنت ئەردوغان نېمە دەيدۇ؟